إذا ما عشت لا أنسى إلهي به أسمو من الأخرى المراقي يعز علي ترك الحب عندي ولو بلغت بي الروح التراقي تركت جميع خلق الله دوني شغلت عن الخلائق باشتياقي. ولا ليال كسر قبالة مانتا وآه مالتي قدام بيسي اسبوعي كوبال دولاني سنة كان لغوذة كوني سادة حتوان سمينار في ديسمبر مانتا وحامرتين وآه سماحة الشيخ الوالد محمد عبد الومل الحمد لله رب العالمين، صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. أما بعد أيها الإخوة والأخوات، إلهي تبارك وتعالى يا مهد إسكاله أمان يا مهد علينا السقا مضن الله تبارك وتعالى لكمال ذاته وصفاته وأسمائه تبارك وتعالى وعندما يسترين يهيو دمانان ماله تلوادنا وحكستو لسكو أمانو ونعمائي وناغة السقا بحيي وما بكم من نعمة فمن الله. الله مركوا ما هتسيني هاي نعم كيس وحا كم بدا وينوغن معي دين تنقيمها بدن سلان ماذا يا إيمانك خير كان يا ليبان تن إلهي با ما هت كل تبارك وتعالى نولش أولا ليال آدمه ويسكا كوبنته ووقت ير وقت يرو كوبان والروح نولانيه مراحل بصومري مركي هوري وحان شيرين بوها هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا هذا مهورنا مروحا صومري أدون كان وح شيربا أسناي كدبنا والا أبوري آدم بالا أبوري ويدين حاوى لغا أبوري ترنكي آدمها باللوضي كدبن الله وحو قدري آدمها بدنكي إنو كي ما دو هو يئي آبا إسارا قوت يكولن دحمري إنو كي ما دو كولن كاسا كدبو حا مريا مركا مرحلة دو مريا مروا إسكا يعني عن روف منيئة أو آدو ليدتو تعبانة وريس مروا حنشير ليغو هو يضلفته ذو ليدته مرنا وعاد يروهي لبا ومضغا هو صافتين هو أفكا لعالالين كرا هالمر مركي حيقانا سيدا قران كو تلمامي وحابحا يولا بحينا هيا حبنه سي لفيه حبنه هرق كيبا لساريا هيلب كيبا لساريا ميشا سي مخلوق عجائب بضن بو إلهي كو أبوري تبارك وتعالى كدبنا ميشاس بو اوركو هو يمدو كتيريا وقتيكي سمر كودا ميستو إلهي اوغو تلقالي ايا هادنا ميشي لغا سوصاريا ثم السبيل يسره ثم السبيل يسره ونان كالكيني دور مرحلو دو مريا مروا المير مروا دالنيرو مر واد دحاد وقرمدو باليدا مر دقنمو آده هيايو هبر اي اوضي بي نقونيه
marka xigtana degmadan waa ka sii socdaa oo waxaa ku xigtay degmadii qabriga iyo xayaatul barzakh taana ku nagaan maayo waa ka sii guuraya oo waxaa ku xigi doonta noloshii rasmiga ahayd oo aakharo oo ama janna ama naar ah marka hayaanka dheer iyo safartaas buu aadamuhu ku jira waa la maamulayaa qasab ma aha inuu saddexda marxaladba maro waxaa laga yaabaa intuu uurka ku jiraba in lasoo tuuro waxaa dhici karta isagoo ilmo yara in lala tago dhinto waxaa dhici karta isagoo dhallinyaraha inuu tago waxaa dhici karta isagoo garmadoobo nin dhexaada ama ruux dhexaada inuu tago waxaa dhici karta in la cimri la siiyo oo uu cantatabo oo duqoobo oo caqligiisii tago oo caruurnimo dib ugu noqo intuu waa suroobi karta wax ilaahay qadaray oo maamulaya wa waxaan doonayaa marka inaa idhaahdo noloshan maraaxiisha maraysahay inaan hadafkeediiyo ujeedadeeda fahanno waa qodob muhiima maxaad u nooshahay inaad isweydiiso maxaad u nooshahay inaad xadido hadafka maxaad u nooshahay inaad xadido waxaa ku xidhan qaabkaad u noolan lahay markaad ka jawaabto maxaad u joogtaa ood u nooshahay jawaabteeda markaad hesho taasaa waxay bixinaysaa marka qaabkaad u noolan lahay laakiin marka horeba hadday kaa khaldan tahay muxuu ahaay maxaad adduunka u joogtaay oo u nooshahay hadafkeed u nooshahay hadday kaa khaldan tahay bimacnaa waxa weeye noloshaada iyo jidkaad marayso dhan wareer buu noqonaa marka maalan safar baad rabtaa inaad gasho safar baad rabtaa inaad gasho intaadan safarta sahaydeedii iyo jidkaad mari lahayd iyo wasiiladaad ku gaadhi lahayd intaadan ka hadlin soo marka hore kama horeyso horta safartaada xaggeed u jeedaa yaa ma mambaasaad u socotaa ma gaarisaad u socotaa yaa ma london baad u socotaa xaggeed u socotaa ma muqdishaad u socotaa marka hore waa inaad xadido horta xaggeed u socotaa taargetku waa xaggee markaad xadido baa waxaa kuu soo baxaya inaad isweydiiso jidkee loo maraa ma diyaarad baa ku geyn karta mise baabuur baa ku geyn kara mise tareen baa ku geyn kara imisee qaadanaysaa kharash intee leg bay u baahan tahay ood ku tegi kartaa soo ma laakiin marka hore maxaad u baahan tahay inaad xadido xaggeed u socotaa sidoo kale nolosheenna waxay u baahan tahay inaan xadidno marka hore maxaad u nooshahay maxaa taargetkaagu yahay maxaad xaqiijin rabtaa noloshan maxaad ka qaban rabtaa taa markaad xadido baa waxaa soo baxaysa marka inaad waxyaalo badan jawaabtooda hesho haddaan marka innaga muslimiin nahay maxaan u noollahay ya maxaan u noollahay ya minaan raashin karino mise inaan beer fallo mise inaan caruur korino maya waxyaalahaasi thanawiyaad baa la yidhahdaa oo iska raacaan laakiin hadafkaan u noollahay ujeedadaan u noollahay waa irdaa'u llaahi tabaaraka wa tacaala soo ma ilaahay inaan raalli gelino oo aan ku gaadhi karno cibaadada alle iyo taacadiisa wamaa khalaqtu aljinna waalinsa ilaa liyacbuduun hadafkuwa ka insiga iyo jinniga uma abuurin ba alla leeyahy inay caabudaan mooye marka cibaadadaas ayaa waxay tahay hadafku waxayna gaadhsiinaysaa gaayo dhahaysa ilaahay raalligelintiisa iyadaasaa waxay keenaysaa liibaan adduun iyo liibaan aakhara labadaba aakharo jannada alle iyo wejigiisoo la daawado iyo ridihiisa iyo cadaabkiisood ka badbaado adduunkana nolol deggan oo xasiloon oo barwaaqo ah oo ruuxu aan dhibaatooyin badan uusan maraynin adduunka haddii xataa la imtixaano waa iska deggan yahay ruuxii qalbigaa u xasiloon waa deggan yahay dhibaato ma leh nolol raaxal oo adduunyo oo sacaado iyo liibaan ah iyo nolol aakharo oo sacaado iyo liibaan ah labadaaba waxaa lagu gaadhaa inaan xaqiijinno ilaahay ujeedadu inoo abuuray oo ah in aan allah raalligelinno taacadiisa iyo cibaadadiisana aan ku dadaalo maalmaha yaree kooban ee nool lah inaan garanaynin intay noqon doonaan ilaahay agtiisa yaallaan sir ilaahay qarsaday wa talow ma labaatan baad gaadhi doontaa ma soddon baad gaadhi doontaa ma ka badan doontaa ma yaraan doontaa laakiin inta u badan dadka u badan yihin haddii lagu gaadhsiiyo xataa nebigu wuxuu uhi sal alla alay wasalam acmaaru ummatii maa bayna sittiin ila sabciin
ومضي ذا عمري جيدو حور الحياة لحدا إلى تضبات أنت أنت عارف أي سنة ويبير تهيب صامة لما تنشر بطاطا لحدا كم حكى قلاب يا فرتنس أفرتنس أنا هذا الحساب صلوات أنك سنة يقولها في شن سنة تقريبا تسبع وحوفة بس شنتي سنة ما أنت هذا ديبو فيرس أنت إلا أكت يا والبل ديبو آخر بل وحكو صباح يا والله إني يوم مالي طلع مساعدات شوكتي ماشي وحي تجساس أوتي سيدو كلام مركز أفرتن شيرت هاي أدي بلاه يكو قرسي ديب مركز نلاش هذه أوفير سو حصل هذا ورني هو كاله وانت هوا نولي أفرتن كسنة ما تشيران وهكذا سيدي تنشير كمان تشوغا هدو نلاش يسدي بوفيريو وحبضن أموقن مايا سيدا سي وحي بكو جب جبوه وفيلن كاس الرواية دا بنت إيه شيطان كتشيلا يوي أتورها هكية شيطان بعد توركا إننا واقو كتصن، مركا إلهي خير كهنا وافتشيو، طاع هذا يخير كعلم الشرع هذا، وأنا قد كده دهشان، نلاش يرتقه كوان أن كفى إيدي سنو، وحين أنفع أدون كأنن هي أخرذن وحين أنفع، وقت جانو أنت أنا قيبنو، وقت جابنا ونصنا إنه، وقت أنا وحفى إيدي سنة إنه، وقت أنا ضاع هذا إلهي كتشرنو، وقت أنا الدنيا ده إني أضنيه إن الدنيا قبصنين، جزاكم الله خير والسلام عليكم. بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها مولاها اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا من بعده تفرقا معصوما ولا تجعل فينا ولا معنا شقيا ولا محروما برحمتك يا أرحم الراحمين شيخ إله كعب المريو كلمة قيم كاه نسأل الله سبحانه وتعالى أن يجعلنا من الذين يستمعون القول فيتبعون أحسنه إنه ولي ذلك والقادر عليه هدنا وحمد لنا هدي له هيدمو فتاويه سؤال بضن بامهشيال ولا لها مستمعين تأيسوك دبيين وحن اسكدين هدي له هيدمو انتي وقتك أسامحه شيخنا أنا كعصنا إنه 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 قد شواب وجزاه الله خيرا سائلك كوباد وحولي هي شيخ وحان ربي شقام على النمو وحان كهلي سكول دولته أيلا ذا هي وعرور قالا أي دكتان عرور تا إنا وحبره دين ثم حيك قبتا بسم الله الرحمن الرحيم وحبر الشدا أما وحبريدو وشقة أصل كذا سكبر ناول وأنا شقة لغو قادن كرو وتشورة لغو قادن كرو أو مشار لغو قادن كرو لكن واحد يكون حلو أنت هاي وحدات كبري سمحوية وحدات كبري سهدوية هاي أما واجبات كي ديني جها هي فرائض الدين تي وشريعة عندنا محو هاي أجر باكودر وحدتك بريسة هدوية هاي علوم تكالين نافعة آدمها نولشيسة وحكو بيريسة دباتنا عن لهاي علوم تنوعة شريعة فصحضي فروض الكفايات كأه عدد كوة بريسنا ويكو بنانت هاي وحنوات كو قادن كرتا dadka aad wax barayso haday muslimiin yihiin iyo haday gaala yihiin wax aad barayso haduu naafic yahay wax dhib ma leh allahumma gaalka aad wax baraysay inuu wax barashada aad siinayso marka uu xarbi yahay oo muslimiinta dagaal kula jira isla markaana wax aad baraysay laga yaabo inuu dagaalka ku galo haday kalmo noqon karto oo si uun ay gaalka ugu kalmayn karto dagaal muslimiin kala dhaxeeyo haduu jiro markaasi waxay noqonaysaa wala taawanu ala al ithmi wal udwan marka gacan ka geysan maysid waa wixii kalmo u noqon karo dagaalkaas
قرب كسين كريو لكن هدينا نهين ومن باب الإعانة على الإثم هدينا السوق لينين علوم تاس وانا لبران كرا ضد كنا والله بري كرا قال ها هذا مسلم ها هذا مشهري وحنا والله قاضن كرا والله أعلم. جزاه الله خير الجزاء وأحسن الله إليه ونفعنا الله به. سائل كلباد حولي هي السلام عليكم شيخ وحان ربا إن كويديو دكان أيان كجتي كيش سنكرة كدي من العقتي مركانسيي وحو إيقو يري ما هايو صرف هدو بلانسيغ إيقو صو نوقو سنكرة نقاضو مركا محان سميا. بسم الله الرحمن الرحيم. هدي العقت باقي كو هدي وحا إيكاغ هدي أيته بديعا أديب سنيسي بديعا أديب سنيسي بدعالي أديب سني سيد قادتي أيو لعكتي أو هيي قيبنا أو قاتي لعكتا هاي ستي وقيبنا أو قاتي بدعالي قيبنا وكوي أو يوصل نقوكي تاسوى دين إسكعالي دين بات كولا هاي حلقات كسورات ستنا حق بات كولا دينو كسي معاملة دون ومعاملة صح وحيس علمدو إشكال كموتيان و ايليه و صرف شروطي سي ان دمايسترانين و ربا نوقن كار ان العق لا تقت او دكان او غيس او تر هذا اي صرف مركي اد صرفكي اوو تقتي بو كو ود هلي واي قار بو كو هلي قار نو هلي واي مركاس و خو كو يري شنتن بقولنا سي قادو شنتن بقول كلنا دي بان كاسين دو مدة علماء وحيليهين وصرف خلدن وش روحوا نغن كرا ريبوا نغن كرا دن كيك السوق ليسا لأن العقاها صرف كودا أحكام خاصة إليه العقاها مركا لسكو إيبين هايو والله سصرف هايو هذي العقتو إسكو دولة دي سو صارتي وشيلين أي وديهين كينيا مثلا أما الريال سعودي وديهين أما الدولار وديهين أما يورو وديهين هذا العقد هل جنسي وضعته هاي وحلو بهاي هاي مركز لسكوس صرفيه هنا العقد اللي وضع العقد اللي سكوس صرفينا إسلاكيهين بقول بقول وحبت يرين مدة لبعضنا إن ماشى إنت لغو كلا دقائق نقول بوحي سيقاته وربقول كهجه هو بقول كيجينا إسي إن كلا ودي وين صاحب سوى هذي هذه لوضع شرط ميت كم إذا لواي ربوي هذا العقد هو كلا دويهين لبدأ الولادات بسوق على سعره. سيدا مثلاً دولار كا إيو يشيلن كوكله. مركز وحويان وحشرطة إن ماشى لجو كلا قاتو ونقول بوحي سي قاتو. لكن شرط ما إني سلقيه. ويكلا بدن كران. لكن محل الربا هاء وهاء هو يسي. صوما. لكن حاجة كلا بدنانتي كلا يرانتا فبيعوا كيف شئتم. إذا كان يدا بيد من النبي صلى الله عليه وسلم سبب أنطاني سقو إيبي هذا العقوق كلا دوينهن وقارمة هذه أرض مركز ماشى كوك القاضي نيسان مركز صرف كلا عجها لسكو صرف أيوه هذان ماشى لجو كلا قاضي نين ولا كلا دماني نو وح ماشى كوهران ولا وضي ضرف ميت كم إذا وح لجو يشوا مركز سو حل جليا ربا الله يقالو ربا النسيئة ما بنانا مركز لكن هذاي بيع كتي ما ضرب ماله مركز والله أعلم. سائلكم حولي هي شيخ دلك شينها أيان ربائنا بعشرو آده دلكا كان يانا دمر كنو الوحي حيرتان شاتي يسروال دم بمكيه ليا إن آن صوغتو دركا دمر كان ريركانيا أي حيرتان بدأ عدنا أن كغن عصده. بسم الله الرحمن الرحيم. أريد أكسا أفسان دركا نوعاس دمركا قالا دي اي حدان او قاقابان اما كود اكن شركا هورتا ميد يدا هذا الكمتشرو انا يحارانتا دركا نوعاس قواد مسلمات او اكتهي انا يبنانكا ولبحي دونت او يبنانكا كماري دونت إن أتكئي بسوء أتكئ عن السطوح حرام
المحايا لي ولا تعاونوا على الإثم والعدوان ضدكي دركي اسكو قاوين لهايين هادات كقدر أليق الدم بيجيب القيب كتاه حديثة هوينتو أيتها دركا كل بسنة يا حوين أن مسلم هين قال كل بسنة بنان كي كمران وابلبس كود عادية مركا ملقاك عن السنكرة سؤال شاسي مرر بضان وهران والي ويدي مقران ايو جواب تيدوات صوت فرق با قد حيا وعالم الإسلامي حتى حلقي خلافضة دمرك قال ذي دارك يكون لبستان هي دمرك مسلمات كحجاب كودوا كالدوانان شري سلاسان اللغو التقريرين شري إن لبس كودو كقدسنا هذا لبس كمسلمات لكن وحانا قراني إن هذه التقريريو سلا إن يقول لبسان كران لو داي وده يوغا مسلمين تيلان ولو دولده مسلمين تكوها صنول با وحبلا لو داي طيب ظروف تن هذا أن كنا الله هنا أي كجد السنة هاي ما لم يتباع كوردي مسلمات ده هاي لبس كذي أو لما أو قلمية والله جماعة أنا عسان كرمية مش حكمها وهي كجد السنة ما دام أنا أركين وأنا باري مثل هذا أميلا بدل ما كفيري لكن ولي مدل استاجين عد علم هذا كم يدك هذاش مرة دانا هينين إن أندر درو ما تعلي إن أنسكدر درو ما تعلي حن تعلى هاي سيدي امام احمد ويري مساله ان لاغاغه هورين ها كهلين مساله هذا امام اولهين ها كهل مركم مسالهاس عيد كليتو علمده كميدو ويدينيسان والله اعلم يسائلكم حوليه هي الشيخ دينتو مخاي كقبتا مدارس القران كاه الا كلاغتو سيدي دكانكي او كله وايهن ارنتا ايا سو سيادي بسم الله الرحمن الرحيم مشى أديت هاي ماشي القرآن كله براني أو تكسجية and كلايف سجده مين بيكو إيمان كرت هذا بلوت كأذو قلادة هو القرآن كيدت كي كم يجيب سنة سيدة بلوت كانت كي يجيب سنة أما ما هي نسمات جلسي وواد نستي إن الشقادة كو قبطار نور نستي دسمه مشاهد جلسي باتروحي كيبينيس لعكتي سنة ذا إسكالها دباتو ماركو لأنه وقف معها مركا ووح شخصي لي بلوت كشخصي بإسكالة دسمها شخصي بإسكالة وشيب كيسو كبحيي منا وقفين منا وقفين شقادة اللغو هايو أهينو قرآن دادك كبرا يو مكين يسو إني وريتشيسو ملكي دي يلاهانشيه وقف كمارد يسو ولي إساقا إسكالي وبالتالي وقادي كرا حديثة لكن او دوكسيكو يهي لعاكتا لغو ديساي اما بلود هدو يهي لعاكتا لغو إيبيي لعاك عاما تدبا لغا سوروريي وحال لغا سوروريي دوكسي بان ديساينا ساسا لغا سوقادي ساسا لغو ديساي ساسا بلود كاللغو إيبيي حق امالها الروح ماركا إنو إيبسادو أو كاقان عسادو صوت محيط هاي صوت مركب وقف حولها نادي جمليد صوما أصل كود هذا جملي تطبع إسكالم حيوب حسدين حيوب حسدين مال القرآن كله جبرتوين لجوء لسه أمل لجوء إيبي هذا جملكية جمليد مركب وحد كان نقوم كرتاؤن كلية توحي علماء دي كنا ناظر الوقف وقف كستوي كشرة روح بقى عمتك وهاي أما عدي بحسطي بقولي بتي أما دولة دا أقولي بتي ناظر الوقف بالرها ناظر الوقف يقول مركا انتو كعانتا كوها يا اوقاف تاس وانتفاع سنكرا لكن اساقو مانا قذكرو مانا لرحلو لما هي بيهيو مصالح دي منافعات كي اللوغو تلقلي بي كسعونا يا كل بعيدي كعانتا كوها يسا مصالح دي اللوغو تلقلي كوها دي سا هدى الدوكسية دي لكالي ايبسان ايو نوع عايهين وحاران كأنه وحي كردق انتهي مساجد عاد قذطيوك نينك مساجد ما أنت بيعيو العكس الشاب كل شو تكورهم وأن المساجد لله صوبة إلهي بأسكالي أوقافتنا إلهي بأسكالي تاكل يماها حتى إسكول لده حتى إسكول لده لعقوه وده لقسو أروريه مسلمين وقف أهانا لقسو أروريه إسكول لده إسلامي
ايغانا وا لاميد اسبيتالادا ساس كو ييميد وا لاميد وخي بابليكو سدا سو كلا ماغا بابليك لوغ سو اوروريو سي غوني انت لو كاتو جيبكا لما غشن كرو صوبا marka dugsiyada wixii halka mara lama gadan karo wixii laakiin si khaas ah ruuxu lacagtiisa ugu dhisay ama baloodka si gooniyo lacagtiisa ugu iibiyay ka balood ahaan ka dhisma ahaan waa gadan kara wallahu aala sariif buleeyay aabaha iyo ciyaal buleeyay 20 dameer saquma ka baxaysa dameerahaas bismillaah arrahmaan arrahiim أنت لو تنضمر نيله وبعجائب لو الضمير يصدح ضميري المغلق لكن لو تنضمر نيل سوك يعني الله بارك وحفظ بها يعني كاس كديد بضم بها ميد لو سكمل لقول هاي مايا سكمل لقول مالي النبي محمد صلى الله عليه وسلم وما هي وحس كقوة تبين هي إلا آيات دا يعني جونيدا القرآن كردن كجونيدا أمويان أو أه فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى يعني وحيرا خير هذا بحثته وذهلي سكوت خير كوالا لبحا يوالا صدق يستال لكن وحسك كواتش بنايا مجيرو اللهم هل نعب الزكاد كسوك الكرتا وهذيك نعسي أجوغان ضميرا هاسي haddu soo iibiyo oo si iibiyo oo ka ganacsado markaasi waxay noqonayaan dameero ma aha marka waa badeeca ganacsi way marka magac dameero ma qaadanayaan laga maxay qaadanayaan magac dabeecad maxaan u sheedaa badeecad waa silca marka wax la ilaado yaani wax weeyaan uruudu tijara sakada halkaas ka soo gali marka oo alaabta ganacsiga la rogrogo dhan dhul hadaa rogrogto sakadu waa ku waajibaysa hadaa dameero rogrogto waa ka halka way ka soo galeysa laakiin hadii ay milki uu yihiin oo leeyahay oo dhaqado oo qaar uu iibsado oo iska isticmaalo oo qaar uu ku xamaasho oo haday qaabka loo haysto sakal lagu malaha ayaga iyo fardaha iyo wixii lamida wallahu aalam saalinkum wuxuu leeyahay sheekh qofkii ay ka tagto salaatu leylka iyo witriga maalintii maqalayn karaa بسم الله الرحمن الرحيم ها وقلين كرا حديث بانا نصا نبينا كغسوغا صلى الله عليه واله وسلم والنبي يقول صلى الله عليه وسلم روح الحزب كي سهبين كي كتاغا اما صلاة دو تكن شراي اي دافتو مال انتي هلي ماتو لكن النبي يقول صلى الله عليه وسلم هدنا وحوكو تليي انا وتر كي هبين كي لتكن شراي ان لتكن الوتر كالاغا ساريا بدل كي وتر كشفع بعد كليس ومثلا هذا تكن شرتي صدح رك عضوت وصلاة الليلة وتر قوامد ضوضا ما يصوما تا كسر لبا كوس وحريش أما تا لبا كدي قو أفر كدي هذا شن تكن شرتي أفر كدي أما ليه كدي هذا تضوب تكن شرتي ها سديت كدي أما ليه كدي ترى دي سديريت بعد شريسا أما أتسيادينيسا ووتر كيبات غوينيسا سيدا ساد مركا أوتو كنيسا مالنتي كأن وحالو قوقو قريا سيدو أديقو هبين كي تو كذي أوكل وكذلك حزبي غاقا قرآن كا وهبين كي أدخرين شرتي هداد هبين كي كمشقوطة أما كسيحتو مالنتي بعد أخر سنكرتا ساسوي معنا والله أعلم جزاه الله خيرا وحسن الله إليه ونفعنا الله به سائلكم حولي هي شيخ وحائي فرنقوب قنعسي وحائي دلتي بشي سكذا وحان حسابي هنتدي دكان كيغا وحين نقطي تضبات كن وكين شلن مكبح ذا سكذا ميقا كبح ذا بسم الله الرحيم حلقا هدا انشوغنو يميشن هدا انشوغنو تضبات كن او شلن كينيا الزكال لكم الله محان لغول هاي waxaan lagu lahayn sakadu markay ku waajibayso lacagaha ama xoolaha oo dhan shariicaduna waxa jirta qiyaas hadayna xoolahaasi gaarin aan saka lagu lahayn nisaab baa la yidhaahdaa geela oo kale waa inuu shan neef gaadho iyo wixii ka badan
صوما أريغو أوكالي وينو غارو أفرطا نيف يوحي كبض لوض أوكالي وينو غارو صد نيف يوحي كبض حكاير سكالو غمالي لعقاها يميت لعقوه شلي مدن يوحان يلم يستعمالين دولار كواقاس شراعات الدقيسي وحال يستعمالي تشري ذهب لعق ذهبة هي لعق فضاء والدراهيم تلعق اللي إلى هذا لابدو ذي بهذا لعقها لو ما يستعماله محاب بدلي لعقها الكلاب بدلي اللي إلى هذا الأوراق النقدية إيجا مركا مركي اللي إلى هذا نصاب كودا قياس تسكدو كغواتشي بتوا انتي لعقها لعقها واحد راعية بدي عده وبدي عده دي مركا لقى السكين يهورت وإن لعقه يو صوما وين العقل لو بدلو مركا العقل لو بدلو كدي بالعقل تلقى السكية مركا العقها إيه بدي عدها إيه بكو إيه اللي يسكم يال بي مريان العقل مركا الزكادو حيكا قوها تشيبتا على الصحيح هاداي قوين كرتو السوق كا قوين كرتو حيلي غاز سيديتا يشان جرام او دهبة مركا العقل تاده يستطو الزكا مقعد مركا دوني سينا دو قاتو والسوق تغيس قبل هي دهب لي دهب دو تغيس حليت المعنى الذهب كجرام كم يقوم مريه صدح كون بمريه وصار دعي هاي صدح كون واحد كله فتاه سديتني شن جرام ما قوي لا بقول كنتني شن بيا طيب لحقت هذا لا بقول يا كنتني شن ما أنت مرنت يا مرنت ما سما وتضلاتهم كون بابك هالليسا ساس درادة سكالو كملا adiga in sakal ugu siyaad u baahanta waayele miskiin baad ruuxa yani wax weeyaan sakada lagu leeyahay waa inuu qani noqdo sakow ha iskale waxa bixiya qani tuqadu min aghniyaahum fatradu ala fuqaraahum qani ga laga qaada qani gu waa xadeebo qani ku noqda waa markuu xoolihiisu nisaabki zakada ku waajibaysaa gaaraan marka wixii ka dambeeyo inta wixii ka hooseeyo waa ganima sooma wabitaali zakal lagu ma laha marka qiyaastaas aad qaadanaysa adiga xoolahaaga inaad ka dad ka shakido zakama gaadheen suuqa dahabka taksi deetan iyo 5 gram oo dahaba inay gooyin karaan fiiri hadayna gooyin karaan lagu ma laha haday gooyaan iyo wixii ka badanna waa lagu gulay maxaa ka baxaya waxa ka baxaya markii zakal lagu yeesho waxa ka baxaya 2.5% 2.5% baa ka baxay si kale hadaan u dhaho lacagtaada aad haysato 4tan u qaybi 4tan u qaybi intii baa soo baxay ya boqol hadaan 4tan u qaybisan waa meeqa waa soo baxay بقول أفرتن قيبي 2.5 بس وبحيس لو بقول هذا دو قيبي سنة يا شن بس وبحيس كن هذا دو قيبي سنة شن يلا واتن بس وبحيس و 2.5 كيون هذا بس سنتي كجرنا يسنا 2.5 بس سنتي واحد هذا كوجو أتكاتنا لحقت هذا أفرتن قيبي وبالله توفيق أنتم بس وبحيس أنت صدق مركب حين يسا والله أعلم جزاه الله خيرا وأحسن الله إليه ونفعنا الله به سائلكم حولي يا هاي شيخ حاس كي جوان شعلة هاي وحان بري سيدا قارياش الله وضه وحان الربا إن أن أقضوا قاري أقار أين وضته أيضا لفتر كيدو تاسي مبنان تهي دينة إسلام بسم الله الرحمن الرحيم مركا كوباد هورتا شعيل كينا لا يدين سيادي marka labaad su'aasha gabadhu ma wadi kartaa gaari ma wadi kartaa maya ma lama dhigi karo haana lama dhigi karo ya labadaas ay u dhaxaysa bimaana waxa la qiimeynayaa waaqica ay marka gabadhu ku nooshahay duruufta reerka mujtamaa waxyaalo badan baa la qiimeynayaa ساس درادت مرنا وي بنانان دمر قاركو دوي بنانان مجتمعات كقاركو دحدود وي كو بنانان مخو قيسس كقاركو دوي بنانان قارنا
مايا صوما او محيك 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 هنايا وحك هنايا مسألة السيدة هذا بها وانتو اني قاديد وضو أصل هاو اسكبرنا انتا لكن وحالا فيرين يا محمد فاسيد وكرنا لنكرا محمد ديبو كايمان كرا هدي اي بدانتا هاي لباتا كايمان كرا تدومر كو اني بابور كوالان مركا والا منعين يا والا ديدة يا محايا لي مفاسيد يا ديب كرنا لنكرا كبدا هدي اينا وح لباتا كوچيرين استرانيهين حجابيهين أبا هين بديل كلا أن لهينين مركز وحويان ويوذي كران وينكود داني سنكرا هدي مثلا ريركو وذيكي واكا مشغول سي واكا مشغول سي ودنك كلي وحيالك لكو مشغول سي ريركينا وحيوبا هين الأذيكتان لابن بيت باقي سوق ونس إني قاديد كعام كارعان إيا إني بابور نين كلو أجنبي وضو إني راعان إيا إني بابور كيدا إيا دا وضط صدح دا كيشهر يرمرك إنت أطيس قبصة دا إني كيدا وضطا دانتا بركا صوما لأن وحوية بابور يعني قاديد كبابلكا أنا ديغان كانت كهل جوغنان كهل يا وحسهلا ما وسلان داد بابور كيلي كيدو دي دانيد نيم بايبا سنتا ساري دونتا صوما بلوا نيم باولي ومتاتوغ انت لحقالا إنو من نحق كاكيان ومن نحق كاكيان لوضا وضا لحق امتحان كدش مار كديد كي بابلقا مرونا نين أجنبي إن حاس كي دراو اللوغر لغو ولتاقو ولسع سعودانا أيادانا مرونا انتا سيهدا إسقباتو لغانا مارموهاي ماركا وحارون إن أيادو بابور كيادا وضطو hadiisa ay ka kaafto mi karto ninkeedii uu diyaar u yahay danihi reerkii isagu taagan yahay ee baabuurkii wadayo ilmihi isbitaal ku geynayo xaaskii iyo wixii banaanka looga baado soo qabanayo hada gabadhu inay isaga xamaasooto oo gabdha baabuur wade anigana waa wadahaya kada markaas kada gabadh baabuur waday meel uu geyn doono laba yaqaan sooma asalkana waa yaani wax way dumarka شوقيد كوريغا أصلوا أسترنانتا أصلوا وحي أن لو باهنين مركا واينان لغو تكتغين وحن دي لها مسألة دا سوايا هند بسيبا ينوصو كش و انت بدن قبلها كسو نقضي ديبادا الله بركي قبلها سهل ليميد وحل يلاهدو نا هدا هدا بابور ودين بوحشي رمتي نا فرديغا كاكا محاميشا كوريغا وداتكو كدامرديغا سلاود عددي رفاله بر هاوين كي مركل سو هيدو او سريرتي النسينه لا يسو دياري حول ان سهلانين او كلول ام با هوست لغلني وداتك حليه الشيخ بابور با لو ودوتا انا ما حتى انو كشي ما هي هبلا ودوتو هبلا ودوتو لاو كاد اديق وما باهنيد او اني مخان قبايو ليغو ديدي حيت بلايد يتهمده كو هيسيو يعني وحدي لا دقه قبا بلايا دعيس اديق وابا لكريدين هي مره وحان ديه لها مسألة سيان لعميمين عدي أباهان وكمار مويدان يدو الضوابط يدو الله إلالين يو شرك قار كي بيدانتا أما سيابا قار كود بيدانتا قويسسكي ككافتو ميكارانا إن لغا كافتو موه والله أعلم سعيد محولي هي مغرب أيي أهيد صلاة مغرب أيالة كذي روب دا أيي أوغيس عشاء أيالة غدري رقا عدي كوباد markii la tukaday ayaan masaajidka imid waxaan ku xirtay aniga oo u maleeynaa salaadii magrib markii laga baxay salaada ayaan ogaaday in ay cishe ahayd salaada masuucilinaya as-salaam arxiim jawaabteedu wax weeye imisa tukatay adiga imisa tukatay ma afar baad imaamkii la tukatay mise saddex baad tukatay طبعا صدح بوتو كذي او ميدوي بطافتي صوما صدح دي صوها دي ويمام كلتو كذي صلاة دي مغرب كاهيد واصح امام كاهد اسخلاف سنتي هنو اساقونا عشتو كنية ادقونا اد مغرب تكني سنة رباتة مكيني اللهم اين اد اما رقعة السيادة اقدرت اما اد واحد انتمو يعني اسالهان رباتة ملا
قال اسكو حرن كرا يدو نيدو كلا دوان تهي قال اساقو سنتو كان اياد فرد كو حرن كرتا سيدي نكلي دي تري معاذ بن جبل انتو نبي قلتو كذا صلى الله عليه وسلم عشاها ايو حافظة تيجي تري ودقين مركز ودتك هادان عشاها تجين تري عشيه سي نبي قلتو كذي لكن عشان ودتك تجين ايا اساقو حي اوتهي سنة اوتهي ودتك يو واجب تكن ايا نوي كدب تكن ايا وانا سيدة جمهور الأئمة قبانو سنة يو واجب ويسكو حرمان لما واجبنا وركو ذا اسكبدا ورك صلاة ده هو صح لكن واحد لقوه أقولان دونين مغرب كهذا تكتي أديك عشاء هاجي كمدة بحركت وين هذا حلق عشاء سكت صوت محيط يا صلاة ده مرك الله جمعينا يا الله جمعينا يا عذر دار درتي أه رب أكله جماعة ده هذا يكون لافته جماعة لقوه ما أقوله كعوري جا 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 كتو كارو حلق مرك الله صوما لكن وحويان ما ما نقول قلاب يودين يسيب حتى دمر كجريها تشوي مرك مساجد الله جم الله جم أيه ما طردرت يا رب يقولون جري هذا بكون جم أيام مرك هم سنة خلاص هو السلام وحلاقو تلا قالي جماعة أنا يسوس النقام كريم بلاقو تلا قالي وافضودين رب كان الله صادح مرة يجيو بيهن رابضن الله صوت شير يضد كي لقى فضودين أيه marka taa haday ku dhaafto jamci kuma furaadiga waa inaad iska tagto gurigaaga tagto hadho markii xilligi la gaarana aad salaada cishaa tukato wallahu aalam jazaahu allah khayra ahsan allah ilay wa nafa'ana allah bi sa'ilkum xuleeyahay habeenki hadii aan isku jinaabay anigoona dareemin salaadi subaxna aan tukaday jamaacada saacad kadibna musqusha ayaan aaday waxaan isku arkay عدعتكي شيخ صلاة دي صبح مواجب بإن أنسوع ليو ها صلاة دي إن أنسوع لي سوى لازم إن القبي ستو وهدنا أد صلاة دي سوى لي سوى ليش لأن صلاة تكتي صلاة بما هي نبي وحيري إلهي ما أقبله صلاة ظهر الآن صامة صلاة طهارة لنا إلهي ما أقبله أما وين أتكون طهارة قادته بيو أما وين أتعرق طهارة قادته هذا هالمانتو ويسدي أما قبيس كيو كوجو أشبي هذا هالمانتو صلاة تسا كتكتي وين أتسوع عليه مركز حصوصته وين أدق دق مركز أسوع عليه والله أعلم جزاه الله خيرا وأحسن الله إليه ونفعنا الله به سائلكم حولي هي شيخ وحان ربي إنان كويديو سيدي عمل كخير كأه ودائم لهي وايو هدان عمل باللابو دائم ومقبته وحائقو محائقو لتلين لهي بسم الله الرحمن الرحيم مركو بادو حنكو ليه لها هورتا عزيمو إيو قوان لئيمو إلهي نكاشو احرص على ما ينفعك واستعن بالله وارتدادا هلغا هلو اللانا كاشو مد اللباد وي واردقن نفت اللبرو نفتو هده كابرتو انتي واح باللو ده هدنا اني كتكتو هدنا باللو ده هدنا كتكتو وحي اوباهانتا انا لجهد صوما والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا مركز الدلال أدق يجهاد أدق بيك هذا بهانتهاي تصدحات عقلي جاجا مركز تكون نقطة ميرا حمضة هاي لا هذا هاي جو جوينت هي عمل بالله هذا نجو متكلم بالله نتيجة حمضة هذا مركز ضو فير ستنا حيالها كوكا عن كريك متهاي إن رنتي أد دجال أدق لقش ونفط هذا وأرنت أساد وقال تلابسنا لهيد أذكرت حلوج إن شاء الله تعالى مدة كلا أباهن كوك علمين كرتوا وحوي هاي أنت بدنا وحك هنا جويس كنوع عنو كلا روحه أو أين نلشي سو منظم هاي نلشي سو متشد وليسنا تم تابل كم صعده واسك فوضى واي ويعني وحويان باللو جو أدنى باللو أدنى جو مركا إنا مر والبن قط الشخصية منظمة شخصية تنظيم سن أو تم تابل كم صعده حلقة واحد سنقبنا يا حلقة واحد سنقبنا يا حلقة واحد سنقبنا يا
انت بدن نلوش دادك نجحاي او قولها ككيناي وادادك نظام سنوح داد وحاتيين هذا مثلا تعليمت كتيرة دائر وحاتيين تعليمت كتيرة يعني مدي هوسة مدي لحة مدي سرة تعليمت باد كتيرتان نلوشي هدي بإلهي إذن دايو حدا أيه بلو إذن تهي انت بدن وهذا نلوشة احتقاق جيدي قلي دونتان ساس دراد يد واحد كد داشان إنه نلوشي إنه نقوشة نلون منظمة نلون منظمة وروحه عاديستو روحه عاديستو إلهي وحو تعالي هاي عمل كميتك لدائمو هبا يرادو وحيرو لدائمو أيها قامة عمل الدنيا ميدا خربا وحيرو لدائما وحو داما واحد بدن وحال من انتاد قبابا بحكا قسيسو هدنا أتكر دقاقو هذا المدبر كي كسو ونكتو وحوغا بدن القوى وحكا قسيس وحوين قاسي ما مفعي ولكن وحوغا تشوك تيسو انت سامنا فعال لي جزاكم الله خير سعيدكم حولي هاي شيخ السلام عليكم شيخ سيد أن أبنى هاي دول بدن أو كمد أه ودمد إسلام كا ولا أسر دولي سيد دول مئة سؤال محا لقدبون مسلمين تشوكتا ودمد كلا محوسي هاي دفاعسته فرد عين باه من سفرد كفاية بسم الله الرحمن الرحيم مسلمين تا دول كودة هي الضل كودة هي مصالح دودة هي هنتي دودة با وشي يدي كودة بشي إلا إلاليه وباهوه ولغا إلاليه قالنا لغا إلاليه مد إسلامي ما شيغانا ينا لغا إلهي وحيالا إلهي دوري تبارك وتعالى بكمت مسلمين تو واجباتك هي فرائض الشريعة وحي وحي قبان أيان وانت كلبا أي كاري كران كلبا وانت كاري كران واجباتك عمليك ee aynu samaynno ke ugu fadli badan ugu na way ya salaata ugu way soma salaata ugu way haddana salaadi arkaanteeda ugu muhiimsan haduu ruuxu kari waayo way dhacayaan soo saasma munkaraadka iyo xeelaha shariicadu diiday maxaa leena yiri munkaraadka gaalnimada kamid bidcada kamid معاصي دي ذنوب توغوي باكمد منكرات كشريعة دي دي وحال ليلي هداد قعان وحكي قبان كرتان قعان وحكي قبط هداد كري ويدان محال ليلي يا المرتبة الثانية عربك هدي عرب كينا عن كري وينو يا قلبك قلبك ككراهيسو وذلك أضعف الإيمان ماشا محان كفهاني هدو الدقالية يا دو جهادي يا هدي صلاته يا هدي صونته يا هدي دعوته وحي انو مكلفين كنا هاي وواحان كاري كرنوا وحي ان لكاري كرينو لأوودي كرينين وان لو ديار قروبو لا ديار صدو حلق لأوودونا لغو تلاب صدو مركاد نبي قيل يسونا دي سيدي بغو نقطان صلى الله عليه وسلم نبي محمد دعوه بالله بي صوما صلى الله عليه وسلم dad baa rumeyay marxalada hore tiro yaraayeen gaala ka tiro badan ay ku dhex noolaayeen waxa la yiri farha qaadina wala dulminayay wala leenayay wala qixinayay wala caayahay wala aflagaadinayay xoolahooda xaq darro lagu qaadanayay waxa ku qaadanayana waa gaalo waa abu lahab iyo abu jahal iyo wada shayaadin waa wey هذا مع ذلك محل ويلي كفوا أيديكم وأقيموا الصلاة كعنها قادين انت تكري كرتان يا صلاة وانتو كذا صلاة هكا شيء محل عرية وحل عرية يقول تبرير ولا قتير بدنية انت تلاوة قادان انت وضوء ان عكت الله مريض ومحل سوكر دي مركا سوكر دي مجر ولا وذي ولا وذي ولا وذي واقحين أرض الحبشة أقحين وصون نقدين مرلبات بيقحين هجرودين وصون نقدين مدينة هدنا أقحين أهجرودين
intaas oo dhan ilaahay waxbuu diyaarinay tiradooda la diyaarinay tayadooda la diyaarinay iimaaniyadkooda la diyaarinay dhulkay salka saari lahaayeen baa la diyaarinay intii markay isku duba dhacdo nabigu madiina tagay sallallahu alayhi wasallam ayaa waliba madiina saad uu u tagayba dagaalkii markaba gala lama dhihin maxaa la yidhi dagaalkii markay meesha tageen horta waxaa la yidhi yahuudi iyo qabaaishii meesha deganayd horta la heshiiya yahuud buu heshiis la galay inaan magaaladooda difaacanno inaan isgarab istaagno dana iyo masaalix ka dhexaysa deegaanka ayuu la galay muddaa la joogay xataa xilliga dagaalka Badar dhacayo nabigu sallallahu alayhi wasallam dagaal uma soconin muxuu socday safar ay leedahay quraysh oo meesha maraysay bay arrintu ka bilaabatay suuratul anfaal siduu ilaahay kaga hadlay soo ma marka mar dambe oo wax isdiyaariyeen mujtamici muslimka ahaa dowlad yeeshay magaalo yeeshay deegaan yeeshay rag ad adag yeeshay ayaa ilaahay markaa kadib u fasaxay dagaalka maraaxil baa xataa fasaxa laftiisa la mariyay ilaahay awood buu lahaaye soo hal mar waxa dhanba lama qurjujubin karin ya maxaa tartiibkaa loo marinayaa waxaa tartiibkaa loo marinayaa marka muslimku dagaalka qaadayo dagaalkaasi waa inuu u badan tahay inuu ku guulaysanayo imkaaniyaadkeediina waa inuu diyaarsado intuusan tilaabada qaadin su-aasha ka jawaabideeda markaan usoo noqdo marka waxay u baahan tahay awdaacda maanta muslimiintu ay ku nool yihiin hal xukum allama wada saari karo waxay ku xidhan tahay meesha iyadee gaaladu ku duushay asalku waxa weeyaan dhul muslim oo gaala ku duushay asalku waa in laga celiyo waa laakiin haddana maxay u noqonaysaa awooday u noqonaysaa haddii awoodi aynan jirin oo markaa dhibka ka dhalanaya uu ka badan yahay dheefta ka imaanaysa markaa waxaa imaanaysa hala sabro hana la diyaargarow soo ma hala diyaargarow waa hala isdiyaariyo raggeedii iimaaniyaadkeedii macnawiyaadkeedii hubkeedii barnaamijkeedii diyaargarowgeeda hala gal laakiin adoon tabar lahayn haddaad tidhaahdo waxbaan kaga qabash qabash siinahaya waa in badan oo caalam islaami maanta dhibka ina haystuu ka mid yahay dhibaatada dhalanaysa ka badan gaalkiina waddankii muslimka ka saari maysid muslimiintii unbaadna dhibaato usoo jiidaysaa intii muslimiinta ahaa unbuu dhibaatadu ku habsanaysaa adigana kama celin kartid gaaladii kama celin kartid dhulkii kama saari kartid dhiiggooda ma ilaalin kartid masaalixdooda ma ilaalin kartid bal waad ku sii sallidi oo tilaabadaad qaadaba wax weye wax ka badan baa ka sii dhali way sii degiyo dhulkii bay soo degiyo way sii badan haa dhul cusub bay sii qabsan adigii waa sii daciifiyo sii tagtay muslimiin kaloo meelo kaloo masaalixdooda haystay bay dhibaatadii ku fidaysaa akhiiran marka ugu dambaysana natiijala-aan baad ku dhammaan dhibaato badanna waad ka tagtay sidaas daraaddeed waxaan leeyahay mas'alada noocaasi mas'alo lagu fududaan karo dhallinyaro inta dawaahirta un layska qabsado la dhihi karo tolla ayay war soo orday ma mas'alo tolla ayay ma masaladan waa masalo u baahan fiqhi iyo miisaamid iyo maxaa maslaxa ah iyo maxaa mafsado ah iyo maxaa awood ah iyo maxaa la kari karaa iyo maxaa alternative ama yacni khiyaaraad kale oo noo furan oo aan samayn karnaa yaa iskale miisaanka noocaasa waxaa iskale culimada iyo dadka ahlul ijtihaadka iskale iyaga marka in looga dambeeyo maalinkay yidhaahdaan war awoodi ma jirtee sidan ha loo dhaqmana waa in iyaga la raaco maalinkay yidhaahdaan aleelaha awood waan haynaa waxna waa tilaabo waan qaadi karnaa oo culimadii iyo dadkii waxgaradka ahaa ay yidhaahdaan tilaabaha la qaadana waa inay mujtamacu markaa raacaan iyaga looga dambeeyo weeye oo ayna da-yarta iyo dadkan waayarag ahayn iyo dadkan aqoonta lahayn aynan mas'alada noocaasa ku fududaanin masaalix ummadeed iyo danaheedii guud oynan kartideedii lahayn awooddeedii lahayn aqoonteedii lahayn waayo aragnimadeedii lahayn inaysan ku fududaanin oysan maroqsanin ee arrinta dhinacyo badan bay u baahan tahay in laga fiiriyo sharcan in marka dadkeeda loo daayo oo aada ummaddaada qayb ka ahaato culimmadaada ka warsugto fataawidoodii wixii diinta ay ka yidhaahdeen la qaato lagu dhaqmo wixii ay ka digaan laga joogo sidaas weye masaladu jawaabteedi iyo jidka la marinayo wallahu aclam jazaa allahu khayra waxsana allahu ilayhi wanafacana allahu bih saa-ilkan wuxuu leeyahay sheekh ma taageeri karaa dowladaha yaryarka ah ee qabiilka ku dhisan sida jubbaland khatumi state iyo waxa lamidka
بسم الله الرحمن الرحيم. خاتم استديو شوب الله نمحات وقبل الأول. ملا هو يوجد دمبيون كوي هرو أول. كوي هري أول. كل يسقطرة. لاندس كان يا مامول لدن. أما كوي هري وسما اسمه هنقط. أما كوي ديب كسما اسمه هنقط ذي. محل نقلب كتبون واي. محل نقلب كتبون. شرعا وحنا نقلب كتبون. نظام يدا سيد اسمي. هنا الاسمان يودن كي إنه كلكو كو نظام قبلاتي النقطه. تلا ده أنا ما نالهين. وحنا ما نان كدر سنين. ودن كمسلم كنا هل دولة حق بدن إنه يعيش أصله. واقع لكن وحي الله أذن تلانا كلهاين لجعلنا تشنينين فرسمدي سي وقان كزي تلا دي سنة ملك الصعد. واقع ساوي لا أي واحد تمرك أذيع محاك على جدبون وحاك على جدبون وحي خير كتشرة مالها يا مالها الله متكابة وحي خير كتشرة عدة وضعاوي كان كجيس هل كرديو هل سياديو وحي شرعة كتشرنا كانها كجيسني خفيفي هذا يرين كرتو وحكتمي كرتو مسقامين كرتو كود دال نيجي دوني وهوضو مرة بعد ما ندبو وحور نغنى يا وحن ليه هاي أرنتو وحي كحرنت هاي محا كرتيو أودي كرتا محا أود هذا ما أنت ما أودي كرتا أنت بسم الله ترى هذا قول سحرة قادت قول سحرة وضينا على كلام مرتو لاندس لاندس كان أنت عقتا مريس دولة مركزي أو سنترال من نوردي سكرتا يا طيب ما دي سكرت لاندس كي ميشة توقتي مامول كأهيدة لسانتهي وحوغا اغا مصاليح دا هايسي حاجة مصاليح دا ومدن إلا كلا قبطو انت صوحر دي كيدا لكلا بدباديو اي كلا نمد قشو وحوغا او نظام الصون نقضو ديگان كيدي اي كون نقضو كوان لقاليسين اي قلقول هيا وحوغا اي محوغا هاي هي أذهل يبلايدن وحصل لجربها كون بضها كل إنتي محوها هاي محوها وحلا ليش تهريبك حقها سلك اللورد قبل أن إنت أي هيان مصالح ذا هذا ذا كوب الدليل كرين مصالح كفي عن هبربرني صامة هذا كوب الدليل كرتو مصالح كفي عنا هذا كين هلا أركى واحد إيش هذا سل لكن لهذا يدين عقته هلا مريه هي أو محاكو حجة عقته هلا مريه كذبنا هلا سكنه ميتك حيوك بدن ميتك تبرت درها تشيرو حلقة تبر لآن تشيرتي وحي مركا تشيري أمبي وحي أغا سروبي كرايو مصلحة كحقي تشيين وحي أي شر خفيفين كرينا وي خفيفين ميلاها يتشوغين نساسي أرض الحبشة يوهي جرودين دول قالوا أها صوما قال كتلنيس وحي أيك قبان كرين أنت صاحت براح مكة يتشوجن وحي قبان كرين باي قبتين وحينا قبان كرين إن سكومينا كلفين مرول بوحي إنه قن سامحان أو والله يا نظام كان شركة فاسد كأه حتى هذو قال يا هاي نظام كمشا كنيس نظام كاسي هوستيسة وحي خير كسروا بكرقبو وحي الشرعة هذا هو حكي قوان كرتا انت هتكي قوان كرتا كقو انت خفيفين كرتا خفيف ما كري كرت صومها انت هتكري كرتا كو قابس يا انا وحال لي ابنو ادو لعد شبا ضد نظام يدا ميلاها كرت اسمها ينا ويرر كوا او قبا هلا كلي اريو اساقينا صوع عرريو نظام قالا كو هسنول ورهد كاعد كلي اريو سيا كانت كو هسنول شا معي كلي كيرون وار كيرون يا وار هاد لاندس لاندس كاد كهلايسان وا مسلم وا صومالي صوما وا صومالي ايغا اني امني سو عليانو نبات سو عليانو مجتمع سو نوقدو او لا دغو او با waxay ku dhaanta inaad wadan gaala inta aad u qararto aad ku hoos noolaato wadan mujtamaci muslim yahay
شعائرتي إسلام كأي كشرتو ندعم كمركا كتالينا يوحو دوني بهان نقضو إنا كون نولاتو ووحي كشرة آد وحونك حقيقي جسم صالحة با وحي دانتا إساقين داد كاكا عرطو إنا دميت قال هوسكش وميت كاها قالا أكسو هوس دقال لانتو تيراد عكتا هالماري هرريبين وريد يعني هرريبين أدوونا كسو دحب حقوت كاد كشرتو صوما سو ميل آمين وتوغو سلقو ساري المي زيرير كيسو أو دقين أقو سالح لي سواح يستا فسوك لها أمني قاس قالدو إلا لنا يسو كتا متعهايا كي وحوغا غيرك مسلمين تو أي هلي لهايين ماشا كون الله وحوليا كالفيقو كالطورة وايه كالي مركي أمني قو ماشا كبعو فراها كبعو موري أنت يبلا يدن إسعونا يسا كالي نول إمو أما هلو قد دلو حولاها هلا نحو قوانا هذا هلا كفصدو حاسكا هلا لتهو كالي نغلا قيب قادو نقال هذا قيقاد نسومها ميت قالات كوهس جيرتا ورادا رو كان غير كان نودا واحد داما هدا دا نو كيني كان غير كان نودا عقلقا إيا شرعيق وكاسو كيني عقلقا إيا شرعيق وكاسو كيني ساس دراديد أصل كوحوية ودن كاس إن لميدايو دولد حوق بدنو مسلم اللقات لسو أصل وي هدي لكاري وايو أو ظروف تسامحي ويدو أو فتن إيا بلايا مدد إير سو جيرين ميدو هودو ونوعا نقضي كلب انت جيرتا وحي خير لغا قبان كلا لغا قبان وحي وناغ لو غرب استاي كلا لو غرب استاي وحي شر اي جيرا انت لغا خفيفين كلا لغا خفيفين كدبنا انت لو دين مايه وحا لو تبابوشيسنيا لغا شقينيا كلب مالين با ان لو سي دواادو امدا هشيسينتيدا مصلحاديدا اسوغينتيدا ميدينتيدا خير يا منما اني ديب اوغو سو نوقتو ايا لغا شقينيا إلى وقت أي قادته إن شاء الله تعالى لقاره إن أي أوده ذي إسكسر نقطه والله أعلم. سؤال شو حيا لهي شيخ وامحي وحدومك أوجب البالي كران نفاقة سيدا نمنك أفرت صلاة ضد هذي تكبيرت مسجدك لحرتان أوجب البالي النفاق. بسم الله الرحمن الرحيم وحيا لبضم بجسر واحد النص هو أنت هذا أنت سميسو نفاقة ويكبد بالي سه. ونص دمرك كوا مجرني، لكن واحد شراء أعمال فربضن والشراء عضو السيسي ويتشنكوا جليان عذابنا كجبت بادية، أو كم إذا حديث النبي صلى الله عليه وسلم ورسول كيري، أو أنتوا دشنت هذا الصلاة وتكتو، بشيء هذانا أي صنطه، زوج كذانا أمنين كذانا يعطي عضه ويكأمر قاضته ويكذب بيسو، حبين كذا ترن كنا أي حفظ ضوي إلى لسه وحماني الزينك إلى لسه. مالك القيامة ده وحلاله دهنا، إريدها تشنده ده ميت كات دون تكجل. مركوات شيران، ولي بعماشة تشنده ده لغو جلو، إبدو مركو تشنده ده أي كو جلان. الشريعة ده كوي ميت، أي آد وقفضت ميت ده رجوا أي كو جلايا. رجع مسؤولية دي عريسي سيادة أبصارن، لكن دو مركو واحد بدن بقى لو فضو ده يب. مركا أسباب بدن بعشرته، لكن نص خاص ورها هي. أو أنتوا أنت هذا يسميه النفاق بكجبت بادي سو خاص قوة ما كرناه والله أعلم. سيدكم بلي السلام عليكم شيخ وحقيقة تا شيء هدان سميه أجر كهليه كن اللي بانيه وأن أتكين. بسم الله الرحيم. هذيك كلا دوان أو واحد هذيك هو هيسطون أتكين باشر. مركز ما كرناه واحد هذيك عن كوجو أتكين. لكن waxaan ku dhihi lahaa salaada ku dadaal arabkaaga ilaali arabkaaga iyo xubinkaaga tarankana ilaali salaada iyo waajibaadkana ku dadaal insha Allah ta'ala ilaahi jannadiisa waad gali cadaabna waad ka badbaadi wallahu a'lam jazakumullahu khayra wa ahsana Allah ilayhi wa naf'ana Allah bi سائلكم حلية هي قال الله تعالى الزاني لا ينكح إلا زانية محوية هي حكمك قفك أن جماع سمين لكن سمية وحلو يقال رومانس أما تتابشو حدوسي كتوبت كانوا حلية ما حكمك آيات آية قرد آية قفك كتوبت كانت إنو قرسدو مد وحاو إنو قرسن
ها إنو جورسده مت صامر تي واحد وأصو صامر أي أو كله أو تات بشر أس معناه زينو أمبو قرينا يا زينو كوضع سان أمنا هنا بسم الله الرحمن الرحيم آية دهرتا الزاني لا ينكح إلا زانية أو مشركة والزانية لا ينكحها إلا زان أو مشرك أيضا تفسير كذا صدى أوليها الشيخ محمد أمين الشنقيطي عليه رحمة الله وآيات القرآن كحق التفسير كأوي إشكال بضن بول نقاش آد أفر بضن بان كتيرة وحرم ذلك على المؤمنين يقيب تيظهره سيدي ليسوا فتشين لها هي نصوص تكسو عرورتي مركا إن تاين تادن كاكسو قدبو تاتاب الشدا قلمدا وحي كهر ريا ورقا يضمر كأجنبي قا نحمراي والدنبي والنبي قا نوحي رسول الله عليه وسلم تاب الشدا كعنتو وزينو وحانا وكلاو يلي إن إربط حديث كحسن كأه إنتا مدحا لغاك لي لغاك دوسيو أيات أنت إن هذا وين أجنبي يشير كذا تابط مركز دمبي واي لكن دمبي هذا حق أحكام تمجع ريو زينة قلما دا آيات واحد كهلا السنة وزينة قلما دا ودمرك يرجع سيدا أول سخوبة ضد سيدا هذا أول سخيسان وبيقول سدان الزاني المجلود لا ينكح إلا مثل حديثه زاني قال لك الله إلا كرباشي مد الصقو كلا أم بقول سدا صوما شنبير باش شنبير كيسو للدولة قصة كنت مد بين أبورتك عائشة اللي سمي آيادها وقد بيا قصة دوري طبنك آيادون لقاها هذي محا آخر كيضوها الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات والطيبات للطيبين والطيبون للطيبات رجع حنحن يضمرك حنحن وإسلي رجع ونوناكسن يضمرك ونوناكسن وإسلي مركز سيداسوي هذا السؤال شو تهي نينكي كو خلدمي تهتاب الشداس أو قواردي كو خلدمتي أيضاً ما من نوع عاصو كلام بيقول سني مركز اللي هذا حكم شرعي ويوبنا أنت هاي إن محوة هاي لازم ما هو إنه روح الرادي روح سيدي سو كلا أخل دمايا واحدة تابت الرادي إنه إلا إله وسيل له هلو تا يضع الله كما وضو لكن وحلو بهاي الروح هذا خلت كقرعه إنه كتوبت كانوا إلى هدمنا فوي ديستو مركز هرنا أسباب تكين يسينو كفوا هذا marka horaba asbaabta keenaysa inuu ka fogaado laana ruuxa khaladka galay godki inuu ku dhaco qarku uu istaagay sooma qarku uu istaagay walaw ay kala fudud yihiin oo innal hasanati yudhibna sayiat ayadaas sababtay ku timid waa aqimis salata tarafayn nahar sooma hin wazulafan min al-layl innal hasanati yudhibna sayiat in saxaabadi kamid ahaayo خلت كدعيو ناق اجنبي تاتابتي ايي اياد كو تيمدو نبيغا او يمد رسول الله وان خلدمي كديبنا نبيغو اسغا موسى صلى الله عليه وسلم اياد امر كتيمت هبين جلين كوريا جلين كان دبي صلاه دهاجاج وحاي لي دنبيدا وحا تكسي حسناتك حسناتك مركا انو الله دمي داف ويديستو ليسكن الىالي اسبابته مركا هربا لكن ادي روحا كدعدو وزينه تي وين يد مقارسيسنا لكن وزينا كعنتا كرد عضي عندها نوا كرد عضي والله أعلم سؤال شو قدام بيسال سائلكم حولي هي حداد مر لهديد والله وحاس يو وحاس وانسمين وآذن سمينين وحكوه جبيسو صدح مالين وصوما حداد سونتي والله لي مي كان سهي مي كان نسيه بمعنى مي الغرافي مي
هذا روح دارته أو إلى هذا والله هنا وحى السمين يا أما وحى هنا ننسمينين شيء أو كدارتي هذا خير يهي وحأوفي عن دارتي ستشبيه خير كان السمينيو كدبنا دارتي سك كفارة قد دارت كفارة ذي ذو واسدة وإنو طبعا مسكين قوديو أما قار حريو طبعا مسكين إنو قوديو مدول بهال مراشين كوفيلانو ديقي كرا هل وجبو هل قد أما قد ذو كلي أما قرع وحو كدر كي كرا أما عشا ذو كلي هل مروحو كدر كي كرا إنا طبعا مسكين مدول بسيس أما مئه إنا طبعا مسكين مراشيسو أد أرد بحيسو مدول بقى سيسو وحوردي سأستوري كرا صوما أما أد قار حريسو أدون حريس أما أدون صدح ذا وخيار كأدون تاب قادن كرتا صدح ذا هدي كوسو روبي صدح ذا بردقالي كوحري صدح ذا هدي كوسو روبي ويان فمن لم يجد فصيام ثلاثة أيام وي. ذلك كفارة أيمانكم إذا حلفتم هذا صدح ذا مدينة كوسو روبي بردقالي ويدو مركا واحد صوميسا صدح بري سدح ذي بري هذا صنطه كف ص دارت هذه أدخلت كهج شيء والغور ضعفية حقين كقادنا إن ذلك كفارة أيمانكم وها داريه إن أسطر كودو واتس سدا صاد مركب وجب حيسا هذه واحد كدارتي ودنبي هاي وواحد كدارتي إن هذا دنبي كان نوع عسى سمينين مركي هرب الغوم أقولين صوما دارتنا وانكسي أتكيس سيداس دلاد دارت هذا هتشبين المركا هدي لكن واحد مباحاض اسكبنا نتكر دارته أما ما هي واحد مستحبات أتكر دارته صنع ونكسن وخيرة مركا ده تشبي دارته مثلا واحد كل دارته إني صاحب كاي إن هذا ندب دم ولا هذين أما هذا الحريرين إني أما قرابة هذا أما واحد كل دارته والله إن أنا عنته بلعوني يا كذي من واحد وقعت والله يضع وضنت هذا كوتشر تابا كمان ما رنت وارسكعون كدي منك كفارة قدر دارت هذا ترتيب إلنا شرع هذا إنه يعني وحويان يعني سيد الله القرآن كوشي قد فرض الله لكم تحلة أيمانكم سواين داريه إن قاب كذو قبح إلى هيدين إلى هبا إذن شذي وذلك من تيسير هذه الشريعة فضوضين تشرع هذا إنه أي كم تهي إلى هبا أنا مهد كل تبارك وتعالى وجزاكم الله خيرا جزاه الله خيرا وأحسن الله إليه وجعل الله في ميزان حسناته ونفعنا الله به شيخ إلهك أبا المريو فتاواه من الجوابي ميزان حسناتنا إله وقدره نغن إله نوام فعو نسأل الله سبحانه أن يجعلنا من الذين يستمعون القول فيتبعون أحسن إنه ولي ذلك والقادر عليه.